चप्पल निकाले दूर हो जाओ अली कहती थी
ऐ बेवतन हुसैन के तुझ सा न कोई होवे, अरे बोल वतन हुसैन के अम्मा मैं रह न पाऊंगे, कहता था ये आखे के जलती जमीन पे आज है मैयत तेरे परे के जख्मों से चूर चूर है सारा बदन हुसैन के जख्मों से चूर चूर है सारा बदन हुसैन या ज़ैना हाय हाय जैनब हाय हाय शाह
چادر لٹ لے ظالم نے دربار کر بجدا دربار میں روتی ہے اور کہتی ہے بابا بابا ہے زینب ہے شام ہے زینب ہے شام ہے زینب ہے شام ہے شام ہے زینب ہے شام ہے زینب ہے شام تو لے گئے زین سکینہ دے اور یہ کہتی رہی بابا بابا ہے زینب ہے شام ہے زینب ہے شام ہے زینب ہے شام ماشاء اللہ جیو مات میں جیو سی میں چادر سر پہ نہیں ساتھ علمدار نہیں چادر سر پہ نہیں ساتھ علمدار نہیں ہائے ہائے چادر سر پہ نہیں ساتھ علمدار نہیں چادر سر پہ نہیں ساتھ علمدار نہیں چادر سر پہ نہیں دوری ہٹا پیدا کرو شامیوں سے دوری ہٹا پیدا کرو سہرا کانی ہے آئیے بادا چادر سر پہ نہیں سات علمدار نہیں سر پہ نہیں ساتھ علمدار نہیں چادر سر پہ نہیں ابا عبداللہ حسین ابا عبداللہ حسین ابا عبداللہ حسین سلطان اللہ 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 حسین حسین سار اللہ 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 عزیز زہرا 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 جواب جواب عزیز زہرا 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 حسین حسین حسین
حسین حسین حسین حسین حسین اسد حسین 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 عبداللہ حسین عبداللہ حسین عبداللہ حسین عبداللہ عبداللہ حسین عبداللہ حسین عبداللہ حسین عبداللہ محمد صلی اللہ